مسلمان ہسدے رہے۔ اتنی ظالم زہر آئی، ترے دفعہ امام اٹھݨ دی کوشش کیتی ہے، نہیں اٹھ سڳے۔ ہݨ سݨدے آوائے، دیواراں پکڑیندا، خون دیاں الٹیاں کریندا، سدھا نانے دے روضے تے آیا، میرا امام، ہݨ میرے پاسے لے کے رُنا ہے، تے ہک ویݨ پیا کرینا، مل زہر ڳئی اڄ صادق کوں، تے ڳئی زہر جگر کوں کھائے۔ او ہتھ رکھ کے تے دیواراں تے ڳیا قبر رسول تے آ۔ او میکوں حسن دا ورثہ او مل ڳیا اے، پئی ہوندی اے رسم ادا اے، او کوئی ہووے ہا جیڑھا ݙیوے ہا، او میݙے پتراں کوں اطلاع۔ دیواراں پکڑیندا، میرا امام اوکھا تے بھاویں سوکھا، اپݨے دروازے تے آ پہنچیا ہے۔ مک ڳئی ہے طاقت، اڄݨ دروازے دے قریب آئی، امام جھݨ پائے۔ وݙی دھی بی بی اسماء دوڑی ہے، آہدی ہے، جلدی آؤ، بابا زمین تے جھݨ پئے۔ آؤ یار، دھیاں ہی آ ڳئین، پتر ہی آ ڳئین۔ میرے امام کوں چا کے چارپائی تے سمائے نے۔ ہر بی بی ویݨ پئی کریندی ہے، ہر پتر ویݨ پیا کریندے۔ چھی پتر روندے پئن، ترے دھیاں ویݨ پیاں کریندیاں، جیڑھی زہر ملی ہے جعفر کوں، جیڑھی زہر ملی ہے جعفر کوں۔ اجداد دا ورثہ پایا ہے، جیڑھی زہر ملی ہے جعفر کوں۔ جیڑھی زہر ملی ہے جعفر کوں۔ اجداد دا ورثہ پایا ہے۔ ہے وقت یتیمی کاظم تے، ہے وقت یتیمی کاظم تے۔ جیکوں امت آݨ روایا ہے، وقت یتیمی کاظم تے، ہے وقت یتیمی کاظم تے، ہے وقت یتیمی کاظم تے۔ میرے پاسے لکھیا ہے، میرے مولا امام کاظم پچھیا ہے، امام جعفر فرمیندے نے، اے زہر وراثت ہے، میں سجاد تے حسن دا وارث۔ تہاݙی مرضی، میں سجاد تے حسن دا وارث ہاں۔ جیڑھا وچ کر قتل ہویا، میں اوں بے کفن دا وارث، جیڑھا وچ کربل دے قتل ہویا، میں اوں بے کفن دا وارث ہاں۔ تیکوں درد تیریاں بھیݨاں دا، میکوں درد ہے تیریاں بھیݨاں دا، میکوں درد ہے تیریاں بھیݨاں دا۔ جنہاں رو رو حال ونڄایا۔ تساں نہیں کرݨا ماتم، ہݨ گھن آؤ میرے مولا دا تابوت، میں پیا پڑھداں۔ اڄ پاک جنازہ صادق دا، جیڑھا رل کے مومن چائی۔ اڄ پاک جنازہ صادق دا، جیڑھا رل کے مومن چائی آندن۔ اڄ پاک جنازہ کاظم دا، جیڑھا رل کے مومن چائی آندن۔ اوکوں غسل وی ملیا ہے پتراں توں، اوکوں سوہݨا کفن پوایا۔ اوکوں غسل وی ملیا ہے پتراں توں، اوکوں سوہݨا کفن پوایا۔ واہ قسمت بابا اکبر دا، واہ قسمت بابا اکبر دا، واہ قسمت بابا اکبر جیکوں کہیں وی نہیں دفن۔ واہ قسمت بابا، واہ قسمت بابا، جیکوں کہیں وی نہیں دفنایا ہے، واہ قسمت بابا اکبر دا۔ اڄ پاک جنازہ صادق دا، جیڑھا رل کے مومن اوکوں غسل، اوکوں سوہݨا کفن۔ واہ قسمت بابا۔ ماتم حسین۔ واہ قسمت بابا، جیکوں کہیں وی نہیں دفن۔